سورۃ الفاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہم وہب ثواب ہذہ السورۃ و ہذا المجلس الی ارواح المؤمنین والمؤمنات، واجعل الجنۃ مثواہم، واحشرہم مع النبی والائمۃ الطیبین الطاہرین المعصومین۔ رب صل علی محمد و آل محمد۔ صلوات بر محمد و آل محمد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الصلوۃ۔ قال اللہ سبحانہ و تعالی فی کتابہ المجید و فرقانہ الحمید: وما خلقت الجن والانس الا لیعبدون۔ صلوات۔ سلامت رہو، سلامت۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، صلوات بر محمد و آل محمد۔ اجازت، میں آغاز کر ݙیواں۔ موجودات عالم دے ارکان اربعہ وچوں سب توں اعظم اور اشرف رکن دا نام ہے انسان۔ کرۂ ارض دے، کائنات عالم دے چار رکن ہن: جامد، نابت، حیوان اور انسان۔ چمہاں ارکان چوں سب توں بلند رکن انسان۔ سارے مخلوقات اچ اللہ انسان دا شان بلند بݨائے۔ حتیٰ کہ فرشتے نوری، نورانی اور معصوم مخلوق ہن، جنہاں دا کم ہی ہر وقت تسبیح خدا ہے، حمد خدا ہے، عبادت خدا ہے۔ تے جیڑھے لے اللہ اپݨی نیابت ݙیوݨ لڳے، انہاں فرشتاں کوں ہی کارنر چا کیتس، انسان دے سر تے اپݨی نیابت دی دستار رکھ کے۔ یار، اللہ کائنات کوں ݙسے، انسان دے پیکر اچ انسانیت ہووے تاں میݙی نگاہ قدرت اچ انسان نورانی معصوم فرشتاں توں ہی افضل ہے۔ الطاف حسین۔ ماشاءاللہ۔ درود بر محمد و آل محمد۔ کہ اگر انسان دے پیکر اچ انسانیت ہووے، تاں او نورانی، نوری فرشتاں توں ہی ہے سئیں۔ او کیڑھا امتیاز ہے، او کیڑھا اعزاز ہے، او کیڑھا سرخاب دا کھمب لڳا ہوئے انسان کوں، جیندی وجہ توں اللہ سارے مخلوقات دا سردار انسان کوں بݨایا۔ بھئی، کوئی تاں انفرادیت ہوسی نا۔ ہیں سئیں؟ کہ نابت چیزاں توں وی افضل ہے، جامد توں وی افضل ہے، تمام حیوانات توں وی افضل ہے، ملائکہ توں وی افضل ہے۔ اے اشرف جو بݨایس، کیڑھی وکھری شے ہے انسان؟ جیڑھے گوہر آبدار اور در شہوار دی وجہ توں اللہ انسان کوں اشرف بݨائے، اس نایاب تے نادر تے بیش بہا موتی دا نام عقل ہے۔ عقل دی وجہ توں، حالانکہ اے عقل، اے بصیرت، اے شعور حیوانات اچ وی ہے۔ گرمی ہووے، او کݙاہیں دھپ تے نہ کھڑسی۔ ݙو پاݨی رکھو چا، ٹھڈا ہی گرم ہی، گرم کݙاہیں نہ پیسی۔ حیوان دی مادہ دے اندر بھی ممتا دا جذبہ ہے۔ 1000 حیواناں دی مادہ کھڑی ہووے، او سوائے اپݨے ٻچے دے ݙوجھے ٻچے کوں نیڑے نہ آوݨ ݙے۔ عقل تاں ہے نا، لیکن ٻہوں تھوڑی ہے، ٻہوں محدود ہے، کھاوݨ پیوݨ تک محدود ہے۔ اے ہی نہیں پتہ اوکوں ݙیکھاں اپݨا کھاوݨا ہے یا مالک دے مخالف دا کھاوݨا ہے۔ لیکن کھاوݨ دی حد تک۔ محدود ہو ڳیا نا۔ انسان ہک ایسی مخلوق ہے جس وچ وفور عقل و خرد موجود ہے۔ ہک وسیع، تساں توجہ نہیں فرمائی، فرش تے رہوݨ والا انسان جو فضائیں خلائیں وچ اݙدا ودا ہے، اے عقل دی وجہ توں ہے نا۔ سالاں دے سفر جو ݙیہاڑاں چ کریندا کھڑے، تساں غور نہیں فرمایا۔ بوجہ عقل ہے نا بابا۔ اچھا، عقل دی تعریف کیا ہے؟ ما عبد بہ الرحمن واکتسب بہ الجنان، کہ عقل دی نشانی ہے، جتھاں عقل ہوسی، اتھاں رحمان دی معرفت ہوسی۔ جتھاں عقل ہوسی، اوکوں آہدن عقل سلیم۔ کیڑھی عقل؟ عقل، جتھاں عقل سلیم ہوسی، عقل سلیم دا تقاضا ہے جو صاحب عقل سلیم کوں رحمان دی پہچاݨ ہوسی، معرفت ہوسی۔ انتہائی معذرت نال، آئن سٹائن ہووے، نیوٹن ہووے، اسٹیفن ہاکنگ ہووے، کوئی شک نہیں کہ انہاں دنیا تسخیر کیتی ہے۔ سارے موجودہ بڑے بڑے ایجادات و اختراعات انہاں دی عقل دی بدولت وجود وچ آئے۔ میں معذرت نال آکھساں، اگر رحمان دی معرفت نہیں تاں انہاں دی عقل سلیم نہیں، عقل ناقص۔ توجہ فرمائی سارے احباب۔ اچھا، اس انسان کوں اللہ پہلی رہائش ݙتی ہے، جتھاں ہر انسان 9 مہینے، 9 ݙیہاڑے، 9 گھنٹے، 9 منٹ تے 9 سیکنڈ رہندے۔ یک زبان ہو کے نعرہ۔ اے زیادہ توں زیادہ مدت ہے۔ اے زیادہ توں زیادہ مدت میں ݙسی ٻیٹھاں۔ توجہ ہے، اس توں گھٹ سکدی ہے، کم از کم 6 ماہ تک۔ توجہ رکھائے بھائی، چونکہ 6 ماہ دے وچ ٻچہ مکمل ہو ویندے، اعضاء ہݙیاں فائنل تھی ویندیاں، باقی اوندا حجم تے ضخامت ودھدی رہندی۔ توجہ ہے؟ تے ہاضمے تاں انہاں دے ہن جیڑھے اے مدت کوں 4، 4 سال ہی بݨائی کھڑے ہن۔ تساں غور نہیں فرمایا۔ میں توجہ ہے میرے بیان تے یا کوئی نہ؟ کتھاں رہائش ہے؟ چار اندھیراں چ، ترائے اندھیراں چ، سوری، ترائے اندھیراں چ، جیکوں آہدن ظلمات ثلاثہ۔ ماں دے شکم دا اندھیرا، شکم دے اندر رحم دا اندھیرا، رحم دے اندر جئیں جھلی اچ ٻچہ بند ہوندے، جھلی دا اندھیرا۔ ترائے تاریکیاں، ترائے اندھیرے، ظلمات ثلاثہ چ انسان وقت گزار کے اس ہزار رنگ دنیا چ قدم رکھدے۔ غور نہیں کیتا۔ تھوڑا جیہا ذوق، ذرا تھوڑا جیہا علمیت بھی بݨے۔ کیڑھی دنیا چ؟ کتنے رنگاں والی؟ ٻولو یار۔ ہے سائیں؟ ہزار رنگ دنیا ہے، ہزار رنگ ہے دنیا دا۔ ہزار رنگ ہے تاں بندہ دھوکا کھاندے، پتہ نہیں لڳدا بندے دا، ݙیکھا ٹھیک راہسی یا دھوکا ݙیسی۔ آسمان دا رنگ اور، زمین دا رنگ، ݙینہہ دا رنگ اور، رات دا رنگ، ہر پھل دا رنگ اور۔ ایسے ہی ہر نابت دا رنگ، ہزار رنگ دنیا ہے نا۔ ہکے ماحول اچ انسان 9 مہینے گزار کے جیڑھلے ہزار رنگ دنیا چ قدم رکھدے تے دنیا دیاں چکا چوند روشنیاں، جھلمل کردے تارے، جگمگاندے اختر و نجوم، تے اے نعمات ݙیہدے، او انج دنیا دی زلف دا اسیر تھیندے جو اوکوں اے ہی بھل ویندے جو میکوں اللہ بݨایا کس واسطے۔ توجہ فرمائی، غور فرمایا کہ انسان بھل ویندے، حالانکہ اللہ تعالیٰ تاں خود قرآن اچ فرمائے کہ میں نے جن و انس کو اپنی پہچان کے لیے پیدا کیا۔ اے عقل دی دولت، اے خرد دی نعمت اللہ اپݨی پہچاݨ اور عبادت واسطے ݙتی۔ تے جیڑھلے او دنیا دی رنگا رنگی اچ مصروف تھیندے، دنیا دیاں ٻاہیں دے حصار اچ خواب خرگوش توں ملطف ہوندے، تاں اوکوں مقصد تخلیق، غرض تکوین، کہ اللہ میکوں بݨایا کیوں ہے، او بھل ویندے۔ توجہ ہے؟ بھل ویندے نا۔ تے جیڑھلے آدمی مقصد کوں بھلے، اللہ ناراض ہو ویندے۔ او ہو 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 ہو۔ ہے سئیں، اگر انسان اسیری زلف دنیا واسطے خلق ہویا ہائی، تاں وت ہزاراں سال عمر ہووے ہا تیݙی میݙی۔ ایہو جتنی محدود عمر ہے جو ایویں لڳدے دنیا ہک کمرے، ہک ٻوہے چوں وڑے ہیں، ݙوجھے چوں نکل ڳئے۔ تھوڑا جیہا وقت ہے نا بابا جی، میں عرض کرینداں۔ آغا علی حسین صاحب قبلہ دے مہمان آ ڳئے۔ نوکر کوں پیسے ݙتے نے۔ مہمان آ ڳئے، بازار ونڄ سودا سلف گھن۔ ایسے ہی تے اڳوں ہلٹن ہوٹل تے میلہ لڳا ہوئے۔ توجہ نہیں فرمائی میرے بھائی۔ ہوندن نا۔ اے اتھائیں آغا صاحب دے محلے چ ہوٹل ہائی پہلے۔ توجہ رکھائے بھائی۔ نوکر کھڑ ڳئے اتھائیں میلہ ݙیکھݨ۔ ہیں سئیں؟ اے ݙیہدے ٻیٹھے۔ کیڑھے لے ولسی مویا؟ سودا نس ملدا۔ توجہ رکھائے بھائی۔ او جیوݨ جوڳا اسے لے آ کھڑے، جیڑھے لے مہمان صلواتاں سݨیندے چلے ڳئے۔ ہݨ اے نوکر تے خوش تھیسن؟ ٻولو۔ ہیں سئیں؟ اللہ انسان کوں عقل ݙے کے اپݨی معرفت واسطے بھیجے۔ تے جیڑھے لے انسان خدا شناسی بھلیسی، اللہ کݙاہیں خوش نہیں ہوندا، ناراض ہوندا۔ توجہ نہیں فرمائی؟ دنیا چ مصروف، اللہ تعالیٰ رس پیا، رنجیدہ ہو ڳیا، ناراض۔ پتہ کیویں لڳے جو او رس پیا ہے؟ لالا بلڈ پریشر آ ڳئے، مائی شوگر ویڑھ ڳئی ہے، ٻیٹھی ہو چلے ڳئے ہو۔ تساں غور نہیں فرمایا، گزارش ہے۔ ایسے ہی پڑوسی کوئی نالائق آ ڳئے۔ سئیں، رزق گھٹݨ لڳ ڳئے۔ اولاد نالائق تھی ڳئی ہے۔ سنگت گستاخ نال واسطہ پئے ڳئے۔ توجہ رکھائے۔ سئیں، میں سماج دی، وسیب دی عکاسی ٻیٹھا کراں۔ او جیڑھے لے ڈھیر سارا نقصان کر گھدس، ہݨ سمجھ آئی ہس۔ بھل ڳیاں، غلط راہ تے لڳ ڳیاں۔ اس بݨایا ہائی اپݨی معرفت واسطے۔ میں اونکوں بھلا کے نہ ݙینہہ ݙٹھا ہے نہ رات۔ مݙیاں جوڑݨ لڳ ڳیاں۔ توجہ ہے میرے بیان تے یا نہیں؟ نہ ݙینہہ ݙٹھا ہے، نہ رات ݙٹھی ہے۔ اے میݙی چیز ہووے، اے میݙی ہووے۔ اوکوں بھلائے، اے اس دی ناراضگی دیاں نشانیاں۔ سوچم، او رس پئے، کیویں مناواں ہا۔ بازار ڳیاں، میں چونتری داݨے تے 100 داݨے آلی نہیں، میں او جفاراں تے آملاں والی 1000 داݨے آلی تسبیح گھدی، اللہ ہوندی ہے۔ توجہ ہے میرے بیان تے؟ میں جیڑھے لے پہلی دفعہ 1000 داݨے آلی تسبیح ݙٹھی ہائی تاں پریشان تھی ڳیاں، بھئی اے کیڑھی شے ہے؟ بچپن ہائی میݙا، ٻلکی ہائی۔ توجہ رکھائے بھائی۔ ہیں سئیں؟ جی ہاں، تسبیح شروع، منا رہیاں، منا رہیاں۔ مالک راضی تھی ونڄ، معافی ݙے چا۔ کوئی عبادت قضا نہیں۔ صدقات، خیرات، جمعراتیں، شبراتاں شروع تھی ڳئے۔ توجہ ہے؟ ہک سیاݨا آدمی ملے۔ میں آکھیا، ثقلین، جݙاں وݙے بندے منائے ویندن نا، ہکلھا نئیں ونڄیدا، سفارش گھن ونڄیدی۔ اوئے ہو۔ بڑیاں شخصیات کولوں معافی منگݨی ہووے، ہیں سئیں، منیوا کرݨا ہووے، ہکلھا نئیں ونڄیدا، منتوں گھن ونڄیدے، وݙی سفارش ݙیویدی ہے۔ تے سفارش ہی اس دی گھن ونڄیدی ہے جیڑھا اوکوں سب توں زیادہ پیارا ہووے۔ ہݨ اللہ مناوݨے، اللہ کولوں معافی منگݨی ہے، تو ڳول کائنات اچ اللہ دا سب توں پیارا کون ہے؟ او ہو ہو ہو۔ صرف تہلیل، صرف تقدیس، صرف تکبیر، صرف تسبیح، صرف صدقات، صرف خیرات کم نہ آسن۔ اللہ دی پیاریاں ہستیاں کولوں سفارش کراوݨی پوسی، انہاں دا واسطہ ݙیوݨا پوسی، انہاں دا توسل اپناوݨا پوسی۔ اور پتہ وے اللہ کہیں دی سفارش فوراً قبول کریندے؟ میں تاں وݙیاں وݙیاں ہستیاں کوں، اپݨے پیو آدم تک ہی ݙٹھے، تاں او ہی جݙاں اللہ کول آئن تاں ہکو واسطہ ݙیندے کھڑن، بمحمد و بعلی و بالسیدہ و بالحسن و بالحسین۔ توجہ فرمائی سارے۔ غور فرمایا۔ اس دا نام ہے توبہ۔ کیا ہے؟ قرآن وچ پوری سورت ہے، سورہ توبہ۔ 114 سورتاں ہن قرآن دیاں۔ ایویں فاتحہ ہو ڳئی، بقرہ ہو ڳئی، آل عمران ہو ڳئی، نساء ہو ڳئی، اعراف ہو ڳئی۔ ایسے ہی سورتاں ہن قرآن دیاں نا۔ ہک پوری سورت ہے جیندا ناں ہی سورہ توبہ ہے۔ پنج نبیاں نے، ہیں سئیں؟ ہاں، واہ، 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 واہ۔ ݙٹھے وے قرآن پڑھݨ والے مومنین ٻیٹھے۔ اے سارے دوست ہن۔ اے آہدے پئن ثقلین، اے او سورت ہے جیندوں پہلے بسم اللہ کوئی نہیں۔ یعنی ہر سورت دا آغاز بسم اللہ تھی۔ اے واحد سورت ہے جیں توں پہلے بسم اللہ۔ مگر ہک ذرا توجہ رکھائے، ڳالھ یاد ݙیوائی ہے تے میرے دماغ وچ آ ڳئی ہے۔ چلو میں وی اے ثواب زیادہ ہو ونڄے۔ اس وچ کوئی شک نہیں جو سورہ توبہ دی ابتدا چ بسم اللہ کوئی نہیں۔ بسم اللہ تاں خیر ہے، مگر اے سورت بائے بسم اللہ توں خالی نہیں۔ توجہ ہے میرے بیان تے؟ تھوڑے لوگ سمجھے وے ایں ڳالھ۔ چلو جیڑھے سمجھ ڳئے او کافی ہے۔ پنج نبیاں نے اپݨیاں امتاں کوں توبہ دا۔ چوتھی سرکار دی ہک دعا موجود ہے، دعائے توبہ۔ اچھا مالک، توبہ کریندے ہیں، 5، 12، 14 دا وسیلہ گھن کے بݨا کے توبہ کیہو جئی کروں؟ میں بیان سمیٹ گھدے بس، ڈھیر ساریاں ڳالھیں میں چھوڑ ݙتی۔ ذاکرین دی تاں کمی ہے کوئی نہ۔ اللہ قرآن اچ ݙسے، توبوا الی اللہ توبۃ نصوحا۔ سائیں ہے، توبہ کرو۔ ہیں سائیں؟ تے نصوحے آلی توبہ۔ کیڑھی؟ ٻال ہاسے تے سݨدے ہاسے، توبۃ نصوحا، توبۃ نصوحا۔ اچھا، میرا خیال ایویں بھئی ڈپٹی نذیر احمد ہک اردو ادب دی شخصیت گزرن، انہاں دا ہک ناول وی ہے توبۃ نصوحا۔ ٻیٹھے ہو، لڳے ڳئے ہو؟ نوجوان ٻچاں چوں اگر کہیں کوں پڑھݨ لکھݨ دا شوق ہووے، اس کتاب، ناول دا ناں ہی، کتاب دا ناں ہی توبۃ النصوح۔ اے توبہ نصوح قرآن دا لفظ ہے۔ نصوحے والی پکی توبہ۔ ایندا معنی ہے پکی۔ اے نہ ہووے جو صبح توبہ تے شام ویلے وت اوہا کارروائی۔ ہیں سائیں؟ ہاں۔ ہݨ میں ڳولݨا شروع کیتا ہے تاریخ اچ، بھئی اے نصوحہ کون؟ بس آخری۔ نصوحہ پڑھدا رہواں یا بس کر ݙیواں؟ جیڑھا مجمع شامیانے تلے ٻیٹھے، او تاں بالکل ہی آہدا ٻیٹھے بھئی اے ہݨے چھوڑ ݙیسے لفظ۔ جیڑھے ذاکر ٻیٹھے ہن، رس ڳئے لوک۔ ہݨ تساں کجھ پڑھنا۔ اچھا۔ شاید آہدا پئے بھئی مرضی نال پڑھائے۔ مولوی کوں مرضی دا نہ آکھیا کرو تاں کل ایں ٹائم تک نہ ٻہے۔ ایسے کوئی مضمون مکدا پئے جیڑھا شروع کیتے پئے۔ بس ایویں مشتے از خروارے، ہوا دے جھونکیاں کوں گزر ویساں۔ توجہ رکھائے دوست احباب۔ نصوحہ کون ہے؟ اے تھوڑی جئی توجہ طلب ڳالھ۔ ساݙا ہک ڳوانڈھی ملک ہے، تقریباً 1000 کلومیٹر اس ملک the border ساݙے نال رلدا ہے۔ جتھاں فارسی ٻولی ویندی ہے۔ کیا نام ہے اوندا؟ شاباش، زبردست۔ ہیں سائیں؟ اے کہیں زمانے چ سپر طاقت ہا۔ جیڑھے زمانے سرکار دو عالم اعلان نبوت فرمائے، ہک سپر طاقت اپݨا عرب دے مشرق اچ ہئی، ݙوجھی سپر طاقت مغرب اچ ہئی۔ مشرق آلی سپر طاقت دا نام ہے ساسانی حکومت سلطنت، جیڑھی ایرانیاں دی ہے۔ اے سارے پاکستان دے مکران تک ایندے حدود ہن۔ ݙوجھی سپر طاقت سلطنت بڑی مغرب اچ ہئی، روم دی سلطنت ہئی۔ ایران سپر طاقت ہئی کہیں زمانے۔ کافی، پتہ نہیں، 95، 97% مومناں دی آبادی ہے۔ بڑا قدیم زمانے توں علم دا مرکز ہے، شعور دا تاں۔ اور ایسا مرکز ہے کہ کجھ ایران دے فنون لطیفہ پوری دنیا تے چھائے ہوئے۔ جیویں قالین بافی ہو ڳئی، آئینہ بندی ہو ڳئی، مینا کاری ہو ڳئی۔ اے ہݨ میں ایں تفصیل اچ ویساں تاں وت ٻہوں زیادہ ٹائم چاہیے۔ فارسی زبان دیاں چار کتاباں پوری دنیا شہرت حاصل کر چکیاں۔ کتنیاں کتاباں؟ چار کتاباں کوں پوری دنیا شہرت ملی۔ ہک ہے شاہنامہ فردوسی، اے 1000 سال پہلے دا ایران دا شاعر ہے۔ جئیں محمود غزنوی دے آکھے تے 60,000 شعر اچ ایران دی پوری تاریخ نظم کر۔ ہݨ وی ایران اچ اس دا مجسمہ نصب ہے۔ ݙوجھی شیخ سعدی دی گلستان تے بوستان، ہک نظم اچ، ہک نثر اچ۔ کجھ عرصہ پہلے ساݙے شیعہ مدارس اچ اے ݙوہیں کتاباں پڑھائیاں ویندیاں ہن۔ ہݨ میرا خیال ہے سلیبس بدل ڳئے، شاید او چیزاں متروک ہو چکیاں ہن۔ تریجھی دیوان حافظ، ایہی فردوسی وانگوں شاعر ہئی۔ دیوان حافظ کوں بڑی شہرت ملی۔ چوتھی کتاب مثنوی مولانا روم، جیندے کولوں، جیا، جیا، مثنوی معنوی، جیندے کولوں شاعر مشرق، مصور پاکستان علامہ اقبال آہدا ہئی، میں مرید ہاں تے مولانا جلال الدین رومی میݙے پیر دا درجہ ݙے۔ اے 27,000 اشعار تے مشتمل ہے۔ کیا؟ مثنوی مولانا روم۔ سبحان اللہ۔ شیدا صاحب فارسی دے اشعار ہی پڑھدا ٻیٹھے۔ تصوف اور روحانیت وچ اس کتاب کوں بڑی اہمیت ݙتی۔ اس دیاں ہیوے ست جلداں، جیکوں آہدن ست دفتر، ست جزو، ست حصے۔ جلال الدین رومی نے ݙسے جو نصوحہ کوݨ ہا۔ مزہ نہیں وے کریندے پئے، جیویں سݨدے ہی وے چنڳا، جیویں تھکے تھکے تے بور بور۔ ایسے۔ توجہ فرما سائیں۔ شالا ولایت دے ڈاکو نہ ہوون۔ ہے، توں سݨدا تاں اڳاں میں کیا تھا۔ توجہ رکھائے۔ ڳالھ تھوڑی جئی ایسی ہے، میں کوشش کریساں زیادہ اشارہ کنایاں ہی سمجھاواں، تاکہ مجلس دا تقدس اور حرمت بھی قائم رہے تے نصوحے دی سمجھ ہی آ۔ ویسے صاحب فرہنگ آصفیہ نے بھی کافی تفصیل لکھی ہے نصوحے دی۔ او بھائی، کوئی ایہو جیہا بندہ تاں ہا جیندا نام قرآن وچ آ ڳئے۔ اللہ فرمائے، ایسی توبہ کرو جیویں نصوحے کیتی ہے۔ نصوحہ اے عرب دا رہوݨ والا ہک فرد ہے۔ توجہ رکھائے بھائی۔ حجام ہئی، نائی ہئی۔ ہݨ تاں قوماں ختم تھیندیاں ویندیاں۔ انگریز دور تک تاں بڑی پابندی ہوندی ہئی۔ اس ہر ضلع دا سالانہ گزٹ لکھیندا ہئی، اوندے وچ پوریاں تفصیلاں ہوندیاں ہن۔ توجہ رکھا علم دوست صاحب۔ اے خاندانی طور تے مالش دے کم نال وابستہ ہن۔ ہائے۔ توجہ رکھا ہے بھائی۔ ایسے ہی انہاں کوں کوئی انسانی بدن دے آسناں دی اتنی مہارت ہئی جو تھکے ترٹے موئے مکے بندے دی جو مالش کرن ہا، بندہ ایویں لڳدا ہا جو بھائی میں بالکل فریش ہاں، کوئی تھکاوٹ ہی نہیں۔ اسے خاندان دا ہئی نصوحہ، تے پیدائشی طور کجھ زنانہ ہئی۔ کجھ ہوندن نا، کجھ عورتاں دے وچ مردانہ صفات زیادیاں، کجھ مرداں وچ زنانہ صفات زیادیاں۔ خاندانی مالش دا کم، پیدائشی کجھ عورتاں دیاں صفات زیادہ غالب، اتوں اس عورتاں والا لباس چا پایا، مزید زنانہ شکل چا بݨائی۔ اڄ کل شہراں چ ونڄو تاں صحت مند لڑکے ہی کجھ نظر آندن، پتہ نہیں لڳدا عورت ہے یا مرد ہے۔ توجہ رکھائے۔ اوں ݙٹھا بھئی مرداں دی مالش ہی تاں روزگار نہیں چلدا صحیح، او زنانہ شکل بݨا کے اپݨے آپ کوں عورت ظاہر کر کے او اشرافیہ دے خاندان دیاں عورتاں دی نوکری اچ لڳ۔ پتہ نہ لڳے جو میں زنانی ہاں یا مرد ہاں۔ توجہ رکھائے بھائی۔ ہیں سائیں، اتنا بڑا گناہ کہ غیر محرم عورتاں دے قریب تھیندے۔ تے جیڑھلے عقل و شعور ملس، کوئی ایہو جئی خالص ایݙے وݙے گناہ توں توبہ کیتی ہے جو اللہ قیامت تک ایندی توبہ کوں نمونہ بݨا کے آکھے، توبہ کرو تاں نصوحے آلی توبہ۔ توجہ ہے میرے بیان؟ بس میں بیان سمیٹ گھدے، بیان ختم۔ توبوا الی اللہ توبۃ نصوحا۔ لفظ آندا پیا وے، اے نہ آکھائے جو بے خبری اچ چا پڑھس۔ میں تہاݙا مزاج ذوق ݙیکھݨا چاہندا ہاں۔ توبہ دی ہک طویل فہرست ہے، لمبی لسٹ ہے، طولانی انڈیکس ہے، بے بہا ذخیرہ اور مواد میٹر ہے۔ توجہ۔ لیکن تاریخ اچ ہک ایسی فرد فرید ہستی آئی ہے، جئیں ایسی توبہ کیتی ہے جو انہاں توبہ دی نویں تاریخ رقم کر ݙتی۔ نہیں غور فرما۔ ساری پہلی توبہ the history انہاں پس تاریخ رکھ ݙتی۔ ہݨ کائنات اچ نمایاں توبہ اس ہستی دی ہے۔ جݙاں توبہ دا تذکرہ تھیسی، ساراں توں پہلے ایں ہستی دا نام چویسی۔ او کیندی توبہ ہے؟ توبہ جناب حر۔ کوئی دیر لڳی ہے میکوں نتیجے تے آندے؟ توبہ ہے سائیں جناب، جناب حر، حر دی ایسی توبہ ہے سائیں، جوار سائیں جی، کہ قیامت تک جیڑھی مثال ݙتی سر فہرست، حر دی توبہ، حر دی توبہ۔ تے او کریم کیسا کریم ہے، جئیں حر جیہے گناہگار کوں چشم زدن اچ معافی ݙے ݙتی۔ کیڑھے لشکر نال تعلق ہے حر دا؟ پہلے ہئی، ہݨ تاں شہدائے کربلا چ ہے نا۔ حر شہدائے کربلا چ۔ اور پتہ وے شہدائے کربلا دا درجہ کیا ہے؟ سرکار دو عالم دا ارشاد موجود ہے، ہم سادات شہدائے امتی۔ رسول فرمایا، میݙی امت دے جتنے شہید ہن، سارے شہیداں دے سردار شہدائے کربلا ہن۔ شب عاشور، خود امام حسین علیہ السلام فرمایا، لا أعلم أصحابا أوفى ولا خيرا من أصحابي۔ شب عاشور مولا خود فرمائے کہ میں اپݨے سنگتیاں جیہا وفادار نہ کوئی پہلے ݙیہداں، نہ کوئی بعد وچ۔ سارے شہداء میݙے آقا دے اصحاب ہک قبر اچ دفن ہن، جیندا نام ہے گنج شہداء۔ کیا نام ہے؟ گنج۔ اور جناب حر علیحدہ دور دفن ہن، 3-4 میل دور دفن ہن۔ اے وکھرے تے اتنے فاصلے تے کیوں دفن ہن؟ اس دے ڈھیر سارے علل و اسباب موجود ہن تاریخ اچ، جنہاں چ ہک اے وی ہے کہ اے امام مظلوم انہاں کوں پرے خود دفنائے۔ بھئی لوگ 4-5 میل سپیشل ٹر کے زیارت تے ویسن تاکہ انہاں کوں پتہ لڳے جو حر دا شان کیا ہے۔ سائیں، اے ہک وجہ اے لکھی۔ اور شہدائے کربلا دا مطلق کیا مقام ہے؟ زیارت ناحیہ اچ 12ویں امام دا سلام موجود ہے۔ اور گنج شہداء دی قبر تے سلام مکتوب منقوش بھی ہے۔ السلام علیکم یا ذابون عن توحید اللہ۔ اللہ دے پہرہ دارو سلام ہووے۔ توحید دے پہرہ دارو، زواراں دا۔ شاید میں سمجھا نہیں پیا سڳدا یا غور نہیں وے کردا۔ جتنی شے قیمتی ہوسی، اتنا اس دا پہرے دار اہم ہوسی۔ ایویں ہے یا نہیں؟ معرکہ کربلا دین دی حفاظت واسطے ہوئے، توحید دی حفاظت واسطے ہوئے، رسول دی رسالت واسطے ہوئے، آل محمد دی ولایت واسطے ہوئے۔ اڄ دین ہی محفوظ، خدا ہی محفوظ، لا الہ محفوظ ہے نا، محمد رسول اللہ ہی محفوظ، علی ولی اللہ بھی محفوظ، اصول فروع معاملات پورا دین محفوظ۔ حفاظت دی وجہ او محافظ ہن، او پہرے دار ہن، او چوکیدار ہن، جیڑھے حسین دے سنگتی ہن، شہید۔ ہݨ سارے شہداء دے وچوں ݙو اصحاب دا شان سب توں بلند ہے۔ امام حسین دے اصحاب وچوں ݙو صحابیاں دا شان سب توں بلند ہے۔ ہک جناب حبیب، ݙوجھے جناب حر۔ اس وچ تاں کوئی شک نہیں جو حسین دے سارے ساتھی آسمان دا درجہ رکھدے، لیکن انہاں چوں ݙو سب ساتھیاں توں افضل ہن، حبیب اور حر۔ حبیب رسول دے صحابی، مولا علی دے صحابی، امام حسن علیہ السلام دے صحابی، امام حسین علیہ السلام دے صحابی۔ سیاݨے لوگاں پڑھدا ٻیٹھاں۔ حبیب دی فضیلت جو بیک وقت چار حجتاں دا صحابی ہے۔ کمال تاں اس حر دا ہے جیڑھا ہک لحظے اچ حسین دا صحابی بݨ کے حبیب دے برابر کھڑے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور حبیب بھی وکھرا دفن، کربلا، حر وی۔ ہیں سائیں، کتنا عرصہ سیاݨے لوگاں چ بحثاں چلدیاں رہیاں، حر گناہ وݙا کیتا ہے۔ پتہ نہیں ݙیکھاں معافی صحیح ملی ہے یا کوئی نہیں۔ ایران دا ہک شاہی خاندان گزرے صفوی، انہاں دا وݙکا صفی الدین ہئی۔ انہاں لوگاں تاں ایران وچ شیعیت کوں عروج ݙتے۔ انہاں دا بادشاہ روزانہ ٻہے ہا، آکھے یار حر دی غلطی ٻہوں وݙی ہے جو جنگل اچ دھیاں علی دیاں روائیاں۔ صدقے، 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 صدقے۔ ایݙا وݙا گناہ، اے کیویں معاف ہو سڳدا ہے؟ روزانہ بحثاں تھیون۔ اے موجودہ ملکاں دیاں حد بندیاں کوئی نہ ہن تݙاں۔ ہک وزیر آکھوس، یار، حر دی قبر کھلیندے ہیں چا، اگر حسین اوکوں معافی ݙتی ہے تے قبول تھی ڳئی ہے تے اوندا خون تازہ ہوسی، چلدا پیا ہوسی۔ کچھی اچ پڑھدا ٻیٹھاں۔ جے نہیں تے مردے دا خون سک ویندے، رک ویندے۔ اے ٹرا کربلا آیا۔ حر دے دفن ہووݨ توں 850 سال بعد انہاں حر دی قبر کھولی۔ قبر کھولن تاں خوشبو ہے، قبر مہک رہی ہے، کفن بے داغ ہے۔ حر دے چہرے تے کوئی وکھرا نور چمک رہا۔ آہدے یار، کفن، خوشبو تے حر دا چہرہ تاں ݙسیندے جو امام حسین کوں معافی ݙے ݙتی ہے، لیکن او خون دے چلݨ والی ڳالھ دا کیویں پتہ لڳے؟ ہک وزیر آہدے، ݙاہویں آلے ݙینہہ اینکوں متھے تے زخم لڳا ہا تے خون ناہی رکدا۔ امام حسین علیہ السلام اپݨے جیب اچوں امبڑی دا رومال کڈھ کے ایندی پیشانی تے ٻدھا ہا۔ شاباش، شاباش، شاباش۔ سوائے اس غم دے کوئی غم نہ ݙیکھو۔ میں بڑے قدردان لوگاں اچ پڑھدا ٻیٹھاں۔ میں بالکل بیان سمیٹ گھدے۔ ایہو رومال کھولو چا، اگر خون جاری ہوسی تاں خون دا فوارہ نکلسی، پتہ لڳ ویسی زندہ ہے تے حسین راضی ہے۔ تاریخ آہدی ہے 850 سال دے بعد جو رومال کھولا ڳئے، خون فوارے وانگوں نکلے۔ وزیراں کوں آہدے، یار، قبر کھولی سے، رومال تاں کھولا سے، گناہگار ہاں، اپݨی بخشش دے بارے پریشان رہنداں۔ کیوں نہ ہووے جو ایہو رومال میں گھنداں چا تے مرݨ دے ٹائم کفن اچ رکھیساں، جو ایں رومال دی وجہ توں میکوں معافی مل ویسی۔ خدا گواہ ہے، ٻئیاں پٹیاں جو ٻنھدے ہن، حر دا خون ناہی رکدا۔ ہک سیاݨا وزیر آہدس، قیامت تک اے خون رکسی نہیں، وت ݙاہویں دا ماحول بݨ ویسی۔ آ کر، جلدی کر، حر دی نشانی وت حر دے متھے نال بݨ۔ ترائے ملاقاتاں حر دیاں حسین نال۔ بس میں ایہو کجھ پڑھݨا ہے۔ کتنیاں؟ ہیں سائیں زندگی اچ۔ اور مورخین لکھے، اے امام حسین علیہ السلام توں ظاہری عمر اچ چھوٹا ہا۔ 4-5 سال چھوٹا ہائی حر امام حسین علیہ السلام۔ اور اے سردار خاندان دا فرد ہائی۔ 77 میلاں چ کوفہ ہئی، کوفے دے چار وارڈ ہن تے ہک وارڈ دا اے سردار ہئی۔ پہلی پہلی ملاقات حسین تے حر دی تݙاں تھئی اے جݙاں حسین دی دعا نال حر ڄمے نا۔ تے حر دے والدین حر کوں چا گھنائن تے آہدن، حسین اینکوں ݙیکھو وی سہی تے اس دا نام ہی تجویز کرو۔ تاریخ آہدی امام حسین علیہ السلام اینکوں ہتھاں تے چائے، سڄے کن اچ اذان آکھی نے، کھٻے اچ اقامت آکھی نے، نام ہی رکھا نے تے فوراً حسین دیاں اکھیں وس پئین۔ حر دا پیو میݙے آقا دے پیراں تے ڈھہہ پئے۔ آہدے، مولا مٹھ مٹی دی ہے اڄاں، اے تہاݙا دشمن بݨسی جو رو پئے ہو؟ مولا دشمن ہے تاں میکوں اجازت ݙیو، میں ہݨے ختم کریندا اینکوں۔ آقا ٹھڈا ساہ بھر کے آہدن، ایندی دشمنی نہیں، ایندی دوستی رویندی پئی ہے۔ فرمایا، کیویں؟ آقا فرمایا، اڄ کتواں ݙینہہ ہے تہاکوں میݙے کول آیاں؟ مولا، ٻہوں مدت تھی ڳئی ہے۔ آقا، ساݙی ٻہوں خدمت کیتی ہیوے۔ فرمایا، میکوں رویندی ایہا ڳالھ ہے، ہک زمانہ ہوسی جݙاں حر میݙا مہمان آ تھیسی۔ میں اتنا غریب ہو چکا ہوساں جو حر کوں سادہ پاݨی نہ پلا سڳساں۔ صدقے، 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 صدقے۔ جی سائیں۔ فدا صاحب لکھدن۔ اچھا۔ ٻال دا ناں تجویز کیتا۔ اچھا۔ خاتون دے نازک در ہے۔ میں مسافر بݨ کر ولدا، اے وت میݙا ہو۔ سبحان اللہ۔ صرف شعر ہے یا مسدس ہے پورا؟ اچھا، اے میکوں لکھ کے ݙیویں، چونکہ اے نادر موضوع ہے۔ تے اے میں بڑی دلیری نال ٻیٹھا آہداں کہ اے قرآن دا فیصلہ ہے۔ والسابقون السابقون اولئک المقربون۔ اے قرآن دی آیت ہے، جیندا اساں سرائیکی اچ معنی کریندے ہیں محاورتاً، جو پہلی کوں ݙوجھی نہیں ملدی۔ اس دے بزرگ فدا اور گدا، غلام حیدر مرحوم فدا اور محمد حسین گدا، سائیں سید علی دے شاگرد ہن۔ لکھ ذاکر ہوون اڄ دے، اے پہلے دستے دے لوگ ہن۔ کوئی شک نہیں امام مظلوم دے مداحاں دی عزت شان دا، لیکن جیڑھا مقام سائیاں دے دربار اچ انہاں لوگاں دا ہے نا، او صرف انہاں دا نصیب ہے۔ تے انہاں تاں بڑی اوکھی اوکھی شاعری کیتی ہے، اور اہل بیت علیہم السلام دے متعلقہ کوئی موضوع چھوڑا ہی نہیں لکھݨ نال۔ تے میں پوری ذمہ داری نال ٻیٹھا آہداں، انہاں دے کلام پڑھݨا برکت اچ اضافے دا باعث۔ سمجھ آئی ہے میرے بیان تے یا نہیں؟ اے پہلی ملاقات ہئی حر تے امام مظلوم دی۔ وقت گزر ڳیا، زمانے بدل ڳئے، دنیا بدل ڳئی۔ حر یزیدی فوج دا جرنیل بݨ ڳیا۔ بس ہݨ سڄے کھٻے نہ ݙکھاہے، میں تہاݙے سوچݨ توں پہلے چھوڑ ݙیساں۔ آکھݨ تاں نہیں چاہیدا، عاجزی دی جاہ ہے۔ کافی مجالس میں جناب حر دے متعلق تہاݙی نذر کر سڳداں۔ انہاں دے وچوں ہک حصہ، ہک روایت میں تہاکوں سݨا کے دعا پیا گھناں۔ ݙوجھی ملاقات حر دی امام مظلوم نال کربلا توں 114 میل پہلے ہوئی، جئیں جاہ دا ناں ہے منزل شراف۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کیا نام ہے؟ منزل۔ کربلا توں 114 میل اے پہلے ہے۔ چلو میں انج چا سمجھاواں جو اے کیڑھی جاہ ہے۔ 28 رجب مدینے چوں ٹرے نا پاک قافلہ، میݙیاں سئیݨیں ٻہوں رنیاں نانے دا شہر چھڑیندے۔ 4 مہینے حسین مکے رہن نا، تے جیڑھلے 8 ذی الحج کوں احرام تروڑ کے ٹرن، وت اس ویلے ٻہوں رنیاں پاک سئیݨیں۔ سفر تھیندا رہیا، وت اس ویلے ٻہوں رنیاں جݙاں حسین سفر اچ محرم دا چن ݙٹھا۔ تے چوتھا میݙیاں سئیݨیں سب توں زیادہ منزل شراف تے رنیاں، تے اس ویلے رنیاں جیڑھلے زمین ہلی ہے نا، تے میݙی سئیݨ آکھے، دائی ݙیکھا پتہ کر زمین کیوں کمبدی پئی ہے؟ دائی آہدی ہے، آسمان زمین تے ڈھاہݨ آلا ای، حر تیݙے بھرا دے گھوڑے دی واڳ نپی کھڑے۔ اس ویلے میݙی سئیݨ آکھے، کاش زمین پھٹ ڳئی ہووے ہا، دھی علی دی مر ڳئی ہووے ہا۔ حر دی ایݙی جرات جو میݙے بھرا حسین دا رہوار روکی کھڑی۔ صدقہ، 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 صدقہ۔ اے تاں علامہ قنطوری لکھا ہے، أخذ الحر بلجام فرس الحسین۔ بڑی اہم شخصیت ہے علامہ غلام حسنین قنطوری، جنہاں مقتل کربلا تے اجتہادی، استدلالی، استنباطی، استخراجی کم کیتا۔ انہاں لکھے کہ حر امام مظلوم دے رہوار وفادار دی واڳ۔ او میں صدقے تھی پوواں۔ تے اس منزل دے پہنچݨ توں پہلے میں اشارہ کریندا تے ہمالیہ توں وݙا اشارہ۔ منزل شراف دے پہنچݨ توں پہلے ݙو ترائے منزلاں تے حسین اپݨے اصحاب کوں حکم ݙتا ہا، پاݨی اپݨی ضرورت توں زیادہ بھرو چا۔ ہو سڳدا ہے سفر دے دوران کوئی مہمان آ ونڄے۔ شاباش، شاباش، شاباش۔ تاں صحابی منزل شراف تک سوچیندے ہن، آقا اپݨی ضرورت توں زیادہ پاݨی کیوں بھروائے؟ اے راز اس ویلے کھلے جیڑھلے حر 1000 فوج دا دستہ گھن کے امام مظلوم دا راہ روکݨ آ کھڑے۔ تاریخ آہدی ہے، اتھائیں امام مظلوم ہک خطبہ ݙتا ہے۔ میݙے کول وقت نہیں۔ 58 لفظاں تے مشتمل ہے میݙے مولا دا خطبہ۔ اور مورخین لکھے، جیڑھی حر اچ تبدیلی آئی ہے نا ݙاہویں آلے ݙینہہ، اس تبدیلی دی پہلی سل اسے خطبے تے رکھی ڳئی۔ اسے خطبے دا اثر ہائی جو ݙاہویں دی ساری رات ہکو لفظ آہدا رہے، حرا کے کیتوئی؟ سبحان اللہ، سبحان اللہ، سلامت رہو، سلامت۔ صحابی نعرۂ تکبیر بلند کیتا ہے، میں ڈھیر پڑھ ڳیا، معافی منگساں۔ موضوع ایہو جیہا ہائی، انفرادی چیز ہائی سامݨے۔ میں آکھیا کافی ٹائم دے بعد زیارت تھیندی پئی ہے تہاݙی، تہاݙے کول دعا گھن گھنوں۔ اللہ اکبر دی صدا بلند تھئی۔ آقا فرمایا، کون ہے؟ سئیں، کوئی دستہ فوج دے، کوئی لشکر۔ فرمایا، اچھا، اتھائیں خیمے لاؤ چا۔ تے جناب عباس کوں امام مظلوم حکم ݙتے، ونڄ، ایں آندے دستے کوں آکھ اڳاں نہ آوائے۔ اساں ہکلے نہیں، ساݙے نال رسول دے پردہ دار۔ شاباش، شاباش، شاباش۔ جی، مزہ آ گیا، مزہ آ گیا۔ اصحاب نے جلدی جلدی اٹھ ٻلہائے۔ قافلہ رکا امام مظلوم دا۔ مکمل خیام نصب ہوئے۔ دور آ کے حر نے اپݨے خیمے لوائے ہن، قافلہ روکے۔ جیڑھے ویلے پاک سئیݨیں اپݨے اپݨے خیمے اچ ٻہہ ڳئین نا، تاں امام مظلوم وی اپݨے خیمے اچ آرام فرما تھی ڳئے۔ ہݨ جناب عباس کجھ اصحاب کوں نال لا کے حر دے سامݨے آ کھڑے۔ پہلا سوال کیتا نے، کون ہو؟ کیوں آئے ہو؟ کیوں ساݙا تعاقب کیتا وے؟ چونکہ دستے دا جرنیل، وݙا افسر حر ہئی۔ کہ جی ابن زیاد نے میکوں کمانڈر مقرر کیتا ہے تے بھیڄے ابن زیاد ہے تے ہیں تہاݙے دشمن۔ میں صدقے تھی پواں۔ بس ایہا ڳالھ کیتی اس، اڳلی ڳالھ حر کوں کرݨ اچ دیر لڳی۔ اسے دوران جناب عباس حر دے پورے لشکر کوں ݙیہدے رہے۔ چہراں تے موت دی زردی، حالوں بے حال، ڈھاوݨ پووݨ لڳن ایندے سپاہی۔ اٹھاں کوں ساہ چڑھا ہوئے، گھوڑاں کوں ساہ چڑھا ہوئے۔ جناب عباس ڳالھ روک کے تے پچھے، حر، اے تیݙی زبان اڑدی کیوں ہے؟ اے تیݙے لشکر دے چہرے کیوں لتھے ہوئے؟ آہدے، سچ پچھو نا، اڄ کتواں ݙینہہ ہے، ساݙا پاݨی مک ڳئے۔ ہائے ہائے۔ میں سݨے جو حسین کریم ٻہوں ہے۔ دشمن بݨ کے آئے ہیں، آندا تاں شرع میں منگدیں، مگر میݙی فوج مردی ہے تریہہ تھوں۔ ٻئیاں ڳالھیں بعد اچ کریسوں، پہلے پاݨی ݙیو۔ تاریخ آہدی عباس ٹھڈا ساہ بھر کے آہدن، ہݨ پتہ لڳے جو حسین ݙو منزلاں پہلے پاݨی زیادہ کیتا۔ اے شاباش، تیݙے ذاکری سݨن کوں میں داد۔ عباس آہدن، ہݨ سمجھ آئی ہے میݙے سردار۔ واہ، واہ، واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ امام مظلوم کول آوݨ توں پہلے جناب عباس اصحاب دو ݙٹھے، کے آہدے وے؟ پاݨی تاں آقا زیادہ بھروایا ہئی اپݨی ضرورت توں۔ کے آہدے وے، تہاݙا مشورہ کیا ہے؟ سئیں، وݙے اچے اصحاب کھڑے ہن، اتھاں کوئی عام لوگ ہن؟ انہاں ہکو لفظ آکھیا، عباس، اختیار حکم تاں تہاݙا چلدا ہے، تہاݙے سردار حسین دا۔ اساں تاں ایہو کجھ ڄاݨدے ہیں، اے جو دشمن ہن تے ساݙا راہ روکݨ آئن، ساݙی سمجھ اچ تاں مناسب نئیں پاݨی ݙیوݨا۔ فرمیندن، تساں تاں حق وفا پئے ادا کریندے وے حسین نال۔ میں اپݨے سردار حسین کول وینداں، انہاں کوں ݙسینداں جو دشمن ہن تے حالت اے ہن۔ جو سردار حسین ارشاد فرمیسن۔ تاریخ آہدی ہے جناب عباس تازہ نسب اپݨے خیام اچ قدم رکھے۔ عالیہ سئیݨ توں پچھدن، میݙا سردار حسین کتھے؟ فرمیندن، اپݨے خیمے اچ مسند تے ٻیٹھے۔ تاریخ آہدی ہے جݙاں جناب عباس امام مظلوم دے خیمے اچ ڳئن، سرکار دی عجیب حالت۔ مٹی تے ٻیٹھن، جھولی بݨائی ہوئی نے، سینے تے سمݨ آلی معصومہ دھی جھولی اچ ٻیٹھی۔ کہیں کہیں ویلے دھی دیاں چوٹیاں چمدن، کہیں کہیں ویلے دھی دی پیشانی چمدن۔ کہیں کہیں ویلے معصومہ دھی کوں ہاں نال لائن۔ دھی ہولے ہولے پچھدی ٻیٹھی ہے، بابا، اے فوجاں کیہیاں آ ڳئیاں؟ بابا، اساں اتھاں ہی رکݨے یا ساݙی منزل دور ہے؟ صدقے تھیواں۔ میکوں روایت پڑھݨ ݙیو، میں وعدہ کرینداں، زندگی دا سامانِ غم ہیوے بند۔ جناب عباس دے قدماں دی ہار آقا محسوس فرمائی اے، عباس، کون ہن؟ دشمن آ ڳئے، ساݙا راہ روکݨ واسطے آ ڳئے۔ ابن زیاد کول کوفہ نیوݨا چاہندے۔ فرمایا، تے کیوں آئے ہو؟ عباس آہدن، ہک عرضی گھن کے آئے۔ حر ہے، جیندی قیادت اچ 1000 سپاہی ہے، مولا میں ݙٹھا ہے اتنے تسے ہن، ڳالھ نہیں کر سڳدے۔ انساناں کولوں حیوان زیادہ تسے ہن۔ پاݨی منگدن، میں تہاݙے کولوں اجازت گھنݨ آئے ہیں۔ آقا فرمیندن تے اصحاب کے آہدن؟ عباس آہدن، اصحاب تمنا کریندن۔ ہݨ تساں فرماؤ، پاݨی ݙیوݨے یا نہیں ݙیوݨا؟ ممبر دی قسم ہے، عباس ایہا ڳالھ کیتی ہے، معصومہ بابے دی جھولی چھوڑ کے کنڈ کر کے ٹر پئی ہے۔ آہدی ہے، بابا اللہ ڄاݨے دشمن ہن، مگر میں آہدی ہاں، میں دشمناں دی تریہہ برداشت نہیں۔ میݙے حصے دا پاݨی مہماناں کوں ݙیو، ساݙی شان نہیں جو دشمن۔ جی، جی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جی بابا، جی بابا، جی۔ بابا گو دشمن ہن، مگر میں برداشت نہیں کردی انہاں دی تریہہ۔ خدا گواہ ہے، معصومہ ایہا ڳالھ کیتی ہے۔ امام مظلوم آپ خیمہ چھوڑ ݙتے۔ دھی انگل نال ٹردی آندی۔ آہدی ہے، بابا جتنا پیون، پابندی نہ لوائے، رڄ کے پلاؤ۔ ہݨ حسین آ کے آہدن، اصحاب کوں تسمے خیمہ دے، تسمے مشکاں دے کھول ݙیو۔ فرمیندن، حیواناں دے اڳوں اوں دم تک برتن نہ چوائے، جب تک ترے دفعہ پی کے منہ نہ ہٹاوے۔ ممبر دی قسم ہے، انساناں پیتا، گھوڑاں پیتا، اٹھاں پیتا۔ ایہا وجہ ہے جݙاں ݙاہویں دا ݙینہہ تھئے تے معصومہ عباس دے مونڈھے اچ مشک پوائی ہے۔ عباس اپݨا گھوڑا ٹٻہ کربلا تے آ روکئے۔ فرمیندن، شامیو، میں پاݨی بھرݨ بعد اچ ویساں، پہلے میکوں ݙسو، کوئی او بندہ جیندا کھڑے جیڑھے منزل شراف تے راہ روکݨ آئے ہن؟ 800-900 بندے ہتھ اتے کیتے، آہدن، آقا اساں ہاسے۔ فرمیندن، پاݨی بھرݨ بعد اچ ویساں، پہلے ݙسو منزل شراف تے تسے ہاوے، تہاکوں پاݨی کئیں ݙتا ہا؟ شرم دا سر نوا کے آہدن، تساں ݙتا ہا، لیکن تساں تاں آہدے ہو جو احسان یاد نہیں کریدا۔ مولا اے پاݨی پلاوݨا کیوں یاد کرایا وے؟ فرمیندن، پیتا جو ہاوے، میں پچھݨا چاہنداں، تہاکوں پاݨی ݙیوݨ دی سفارش کئیں کیتی ہئی؟ ہک ٻڈھڑا سپاہی آہدے، اساں سݨے حسین دی ہک 4 سالاں دی دھی، جیڑھی ساݙی تریہہ سݨ کے بابے دے ڳل لڳ ڳئی ہئی، آہدی ہئی، بابا او ڄاݨے جو دشمن۔ آباد رہو، آباد رہو، آباد رہو۔ بڑی روحانیت مجلس ہے، بڑی روحانیت مجلس۔ ڈھیر پڑھ ڳیا میں۔ عباس، اچھا، روایت پڑھاں چا اڳلی؟ ختم پیا کریندا، بلکہ ختم کر ݙتے میں۔ زندگی دا نہیں پتہ۔ وعدہ کریندا، ایہو جیہا لفظ آکھݨ والا، جتھاں یاد آسی، عبادت پوری تھی ویسی۔ پاݨی پلایا حسین۔ تاریخ آہدی ہے جݙاں حر امام مظلوم دے گھوڑے دی واڳ پکڑی تے حر واپس اپݨے لشکر اچ ڳیا۔ حر دے سنگتی کٹھے ہو کے آہدن، حر، اساں تاں سݨدے ہاسے جو وݙا بہادر ہیں، تیݙی بہادری اچ کوئی شک نہیں، جریح خاندان دا فرد ہیں۔ بھاویں جو پرے کھڑے ہاسے مگر ݙیہدے کھڑے ہاسے۔ تیں کئی دفعہ حسین دے گھوڑے دی واڳ نپی ہے۔ تیݙا ہتھ کمب ویندا، تیݙے کولوں واڳ چھٹ ویندی ہے۔ حسین دی شجاعت دا رعب ہئی یا حسین دی امامت دا؟ آہدے حسین دی امامت دا رعب ہی ہئی، حسین دی بہادری دا رعب ہی ہئی، مگر ڳل ٻئی ہے، میݙا دل آہدے جو میں اتھائیں زمین تے ٹکر ماراں۔ سنگتی آہدن، کیڑھی ڳالھ؟ حر آہدے، جݙاں میں حسین دے گھوڑے دی واڳ نپیندا ہم، ہولے ہولے حسین آہدے ہن، شاید تیکوں پتہ نہیں، ماں نہیں ݙسا جو توں کہیں دی دعا نال ڄما۔ حر آہدے، میکوں او ویلا یاد آئے جݙاں امڑی آہدی ہئی، خیال رکھیں، ہر کہیں دے مقابلے چ ونڄیں، بتول دی اولاد دے سامݨے۔ او میݙی جھولی آباد حسین دی دعا۔ لعنت اللہ علی اعدائہم اجمعین۔